سرکار ءِ کار آ وڑا کا نہیں، کئیت یک ٹنکرے آپ کشی رو پدا گاریں۔ سرکار ءِ کرا ہمے لوٹ کنے کہ جلد سے جلد آپ ءَ بکشی، بازار ءَ کم صفائی مپائی بکن، چے بکنتے و سیوریج ءِ کار ءَ بکنتے۔ یعنی گوادر شہر ہما گاڑی ءِ وڑا ایں کہ آئی ءَ استیں چار اسٹرنگ ایں، یکے شمال ایں، یکے جنوب ایں، یکے مغرب ایں، یکے مشرق ایں۔ نی تو منا بگو اے گاڑی چون چلی؟ گوادر ءِ تہا ملا پازل ءِ پڑ، بزاں کہ ہما گوادر ءِ مرکزی ہما تجارتی مرکز و گوادر ءِ دل ہم گوشگ بیت۔ ہر مدام کہ ہور و باران بیت یا مدام ہی ما گندیں کہ گوادر ءِ ملا پازل ءِ پڑ ہما گٹر ءِ بابت ءَ، ہما سیوریج ءِ بابت ءَ ہر وہد ءَ دپ ءِ زد ءِ ہام ایں کہ ادا ہمینچو کہ میتگانی آپ بینت، چونکہ اے کلی ءِ تہا ایں، ہمدا کئیت آپ جم بنت، اے کش گور ءِ میتگ ہم۔ ہمے درگت ءَ اے مرکزی ہما تجارتی مرکز ہم گوشگ بیت۔ ہمے واسطہ ادا کہ وہدے آپ جمع بیت، ادا ہمینچو کہ ٹرانسپورٹ آں، ادا ہمینچو دکاندار آں، ادا ہمینچو ہوٹل آں، ادا بینکس آں، ادا دگہ پرائیویٹ ہما کاروباری مرکزی جاگہ آں، آ متاثر بینت۔ ہمے درگت ءَ ما اتکگیں مرچی پازل ءِ پڑا، انچو شمارا ما پشتا پیش داریں کہ چی صورت حال ایں، ادا ما دکانداراں، ادا ما کاروباری مردماں گوں آیاں گوں حال احوال کنیں کہ آ چکا متاثراں اے بابت ءَ کہ ہمے ہور بیتگاں۔ پیشا ما دیستا کہ آپ جمع بیتا، ہم بری گٹرا ہم ادا داشتا۔ ما کوشش کنیں ادا ما دکانداراں جست کنیں، ادا سابقہ ہما میونسپل چیئرمین آں، آیاں گوں حال احوال کنیں کہ آ چی گوشاں اے بابت ءَ و سرکار چی گامگیج زیرگ ءَ۔ شما چاراں کنیں مئے اے خصوصی رپورٹ ءَ۔ چونایا ملا پازل چوک کہ استیں قدیم جاگہے، و ادا ہزاروں مردم کہ استیں ادا روزگار ءَ گوں منسلک آں۔ و چونا بھی 27 تاریخ ءَ کہ ہور بیتا شپا، اے چہ ساری ہم ادا گٹر ءِ مسئلہ پیش اتکا ساری ہم، چونکہ 27 تاریخ ءَ چہ بعد تو ادا آپ ہمانے کشگ نہ بیتگاں، ہما صرف ہما رسمن ادا کنگ بیتا، باقی ایش کہ آپ ہمانے آپ کشگ نہ بیتا، ہم واسطے مرچی کہ استیں گٹر ءِ تالابی ءِ شکل اختیار کتا ایشی ءَ۔ یار، یہ میں سب سے پہلے آپ لوگوں کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ آئے ہمارے حال پوچھنے کے لیے۔ یہاں سے پانی آپ دیکھ رہے ہیں، پانی نے عوام کو بہت پریشان کیا ہے، کاروبار بھی ہمارا متاثر ہو رہا ہے۔ ابھی ظاہر ہے کہ ادھر جو ہے کوئی کسٹمر نہیں آ رہا ہے ہمارے پاس۔ سرکار سے ہمارا یہ ریکویسٹ ہے کہ بس یہ پانی نکالیں یا کوئی بندوبست کرے پانی کا، مستقبل کا بھی بندوبست کرے۔ ابھی جو ہے سارا شہر کا پانی آ کے یہاں جمع ہو رہا ہے، ہم لوگوں کا دکانیں بہت متاثر ہے اس سے۔ آپ ہمیشہ کہ ہور بیتا یا یک روز، 10 روز پیسرا تیزیں ہورے بیتا، آپ ہمیں ہورے گئے جمع ہیں اور آئی چہ بعد دگہ ہورے اتکا بیتا، آئی ہوں آپ اتکا بیتا جمع بیتا، آپ مقصد کشگا آیاں، بلے کشگ کشگا چنچو آپ کشگ بیتے ہیں، پدا بھی بردا چہ دگہ آپ کئیت۔ اے چنچو رند حالی کتگ، آئی رند پدا ہور بیتا، دوشی پدا ہور بیتا، نی دوشیگیں آپ پدا جمع ہیں۔ واجہ یعقوب صاحب، اے پازل چوکا مارا وہ یکدم کتا پریشان ایں، آپ بے انداز۔ آپ کائیں کشاں براں پدا آپ پدا انگت زیادہ در آئے گئے۔ اے گٹر بھی ادا چی آئے گئے، اے لوگ سائیڈانی آپ بھی اتکگاں بیتگاں۔ اور مرچی وہ یکدم زیادہ گٹر چو آپ مکس یکدم۔ ما ایشی چی باز متاثر ہے، باز کاروباری حساب توکا سک متاثر ہے بے انداز۔ ادا مردم کسٹمر کارے اتکوت نہ کئی، بازار ماندات کت نہ کئی، گٹران توکا، آپان توکا، برل ما پورے ایریا پازل چوک متاثر ہے سک۔ سرکار کار آ وڑا کا نہیں۔ کئیت یک ٹنکرے آپ کشی رو پدا گاریں۔ سرکار کرا ہمے لوٹ کنے کہ جلد سے جلد آپ بکشی، بازار کم صفائی مپائی بکن، چے بکنتے و سیوریج کارا بکنتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما دی گوادر پوسٹ میڈم انیتا اور یعقوب پجے منتواراں کہ آیاں اے حساس اور اہمیں مسئلہ ءِ واسطہ منا گپ جنگ ءِ موقع داتا۔ من اے سمجھاں کہ دو چیزاں، یکے احساس ذمہ داری، یکے عدم توجہی۔ اگر احساس ذمہ داری اور عدم توجہی اے دوئیناں سے ختم کنگ بباں تو اے فاضل چوک نہ، اے وڑیں 10 جاگہ آپ بھی کشگ بی۔ گوادر ءَ ایشی ءَ چہ پیشتر 2008 ءَ بھی ہور بیتا۔ گونو توپان اتکا، آئی ءَ چہ 15 روچ یمان توپان اتکا، پدا استیں 2010 ءَ ہیٹ سائیکلون اتکا، 2021 ءَ تقریباً گلاب اور شاہین توپان اتکگاں۔ تو اے وڑیں صورتحال نہ بیتا۔ ما اے سمجھاں کہ ایشی ءِ توکا منا ہمے لگی کہ انتظامی سطح ءِ سرا استیں مربوط منصوبہ بندی نیستیں۔ یعنی گوادر شہر ہما گاڑی ءِ وڑا ایں کہ آئی ہستی چار اسٹرنگ ہے، یکے شمال ہے، یکے جنوب ہے، یکے مغرب ہے، یکے مشرق ہے۔ نی تو منا بگو اے گاڑی چون چلی؟ حالانکہ ادا بلا بلائیں واجہ کار اتکگاں، بلا بلائیں مردم اتکگاں، بلا بلائیں دعویٰ کتگے۔ تو اے کسانوکیں آپ ءِ کشگ ءَ ہستیں، مطلب منی کلا چشیں تکے نہیں کہ آپ در مئے۔ ادا ما تقریباً اے ہزارانی تعداد ءَ کہ ہستیں اے مردم متاثر آں، تو یقیناً اے درائینانی ادا کہ ہستیں ٹرانسپورٹ والا متاثر آں کہ مرچی شما گندگ ءَ اے پڑ ءَ یک ٹرانسپورٹ ہم نے، ہوٹل ہم کالی ویران آں، انچو مئے تمامیں دکاندار و ایشی ہمبراہی ءَ سہرابی وارڈ، عثمانیہ وارڈ، گزروان اور کولگری وارڈ کہ ہستیں بے حد ءَ متاثر آں و آمد و رفت ءِ واسطہ ہم مشکلات مردم پیش کئیت۔ ما گوشیں کہ مطلب اے وڑیں انچکیں بلائیں جنجالے نہیں کہ ہستیں ذمہ داریں ادارہ کہ جی ڈی اے اگر بلدیہ گوادر یا اگر اے دوئیں ادارہ کہ ناکام وتی کارا کوتاہی کنگ ءَ تو باید ہمیشہ کہ ضلعی انتظامیہ میدان ءَ بیان، چونکہ ما گوستگیں چارتا کہ ہستیں گوستگیں ڈپٹی کمشنر کہ جو بیتگاں، آیان توکا کہ ہستیں اگر ڈپٹی کمشنر جمیل بیتا، اے چی ساری کہ ہستیں ساری عزت صاحب بیتا، تو ہر وقت کہ بلدیہ اور جی ڈی اے کہ وتی ہما کار صحیح کار پیمانہ نہ کتگے تو ضلعی انتظامی مداخلت کتا اور آیاں مجبور کتگے تاکہ اے مسئلہ کہ ہستیں حل بکناں و مردمانی پریشانی دور بکناں۔ تو ما ہمے توقع داریں کہ موجودہ جو ضلعی انتظامیہ ہیں، آ ہم اے ادارہ کہ ہستیں تنبیہ بکناں کہ ایشی ءَ جلد جلد کلیئر بکناں۔ بچار، اے وقت ءِ توکا ما پوائنٹ اسکورنگ ءِ گپ نہ جناں کہ پلانی ءَ چوکو، پلانی ءَ چوکو، پلانی ءَ چوکو۔ انی مور دین 3 اور 4 ڈیز ہستیں، پدا اور امکان ہستا، مطلب اپ ٹو 10 مارچ۔ تو اللہ و خیر بکن، باقی منی ہمیں گزارش انتظامیہ چے کہ اگر دگہ نبی آ ٹینکر ہائر بکن اور دومی گپ چے آ جاگ اودا کہ آپ ءِ مسئلہ آپ نیستیں، اودا آپ ہستیں، مطلب سپلائی ءَ بحال بکن اور ٹرانس وغیرہ نی اشانی تقریباً اے اگاں مسئلہ باں تو آ واپڈا ہستیں تعاون بکناں۔ اور اے جہاں تک آپ ءِ تعلق ہے، ما اے سمجھیں ایشی ءَ چہ وبائی امراض خدا نخواستہ ہستیں، پھیلگ ءِ امکانات ہستاں، اللہ مکن، اللہ مکن، اگر ایشی ءَ فوری طور پر نکاسی مبی تو ادا بریں صورتحال گمبھیر بیت کت کن۔ ہمارے ساتھ تعاون کیا ہے۔ Gwadar Golf City, a project of BSM Developers. تو آپ بھی آج ہی MCB Islamic bank میں اپنا اکاؤنٹ کھلوائیں اور پائیں برکت اور سہولت ایک ساتھ۔ یہ وقت کی ضرورت بھی ہے اور ہماری ذمہ داری۔ MCB Islamic bank, بابرکت بینکاری، ہماری ذمہ داری۔ New Metro City, project of BSM Developers.